أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إني وزهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين بسم الله الرحمن الرحيم نويت أن أصلي لله تعالى ركعتي صلاة النفل متوزّها إلى جهة الكعبة الشريفة الله أكبر سبحانك اللهم أبي حمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيره بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أمين بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الاعلى الله اكبر الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله لا إله إلا الله العليم الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين أسألك مجيبتي رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم لا تدع لي ذنبا إلا غفرته ولا همّا إلا فرجته ولا حاجة هي لك رضوان إلا قضيتها يا أرحم الراحمين প্রিয় দর্শক আপনারা প্র্যাকটিক্যাল দূরে কাজ সালাতুল হাজত নামাজ পড়া দেখলেন অবশ্যই মনে রাখবেন যে সালাতুল হাজত নামাজ পড়তে হয় কোনো প্রয়োজনে মানে আপনি যখন কোনো বিপদে পড়বেন বা আপনি কখনো কোনো সমস্যায় পড়বেন তখনই সালাতুল হাজত নামাজ পড়বেন অবশ্যই যে সময় এমনি আমাদের ফরজ নামাজ বা সুন্নত নামাজ পড়া যায় না তখন অবশ্যই আপনারা পড়বেন না এই নামাজ যে কোনো সময় পড়া যায় অবশ্যই এই নামাজ রাতে বা শেষ রাতে অথবা আপনি যে কোনো সময় এই নামাজ পড়তে পারবেন আপনার কোনো যে কোনো ধরনের সমস্যা হলেই এই নামাজ পড়তে পারবেন এই নামাজের দোয়া অবশ্যই আমরা দিয়ে দিয়েছি তাও আপনারা অবশ্যই মুখস্থ করে নেবেন এবং পাশাপাশি এই নামাজটা কিভাবে পড়তে হয় সেটাও দেখাই দিয়েছি সম্পূর্ণ মোটামুটি দেয় আপনাদের যতটুকু আমাদের সম্ভব ততটুকু দেখাই দিয়েছি বাদ বাকিটা আপনারা অবশ্যই নিজেরা মুখস্থ করে নেবেন ইনশাল্লাহ সবাই ভালো থাকবেন আসসালামু আলাইকুম